بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙینہوار ہے اڄ، 17 تاریخ ذی الحج دی، 3 تاریخ جون دی تے 21 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ موسم دا حال تہاکوں ݙیساں ہی ݙیساں۔ اوندے بعد اڄ کل دے جیڑھے ٹک ٹاکر ٻال ہن، او کیا طریقے اپݨیندے پئن وائرل تھیوݨ دے واسطے، ایندے اتے ڳالھ کریسوں۔ ٻیا ہک میں ویڈیو ݙیہدا پیام لاہور کورٹ دے وچ، چھی ست ٻال، بالغ ٻال، سمجھدار ٻال، انہیں کوں روندا پٹیندا چھوڑی کریں او مائی نویں پئے نال ڳئی ہے پئی۔ میں اپݨا ایندے اتے تجزیہ ݙیساں، تھوڑا جیہاں ویڈیو کوں ݙیکھسو۔ شروع کروں ویڈیو کوں موسم دے حال نال۔ میں کل تہاکوں عرض کیتی ڳیا ہم کہ اندھاری دی پیش گوئی ہے اور اے موسم ہے اندھاریاں دا۔ تساں اپݨی چیزیں کوں سیف کر گھنو۔ اللہ تعالیٰ اپݨا رحم کریسی۔ اڄ ہی پیش گوئی ہے کہ اندھاری شدید راجن پور اور ڈیرہ غازی خان متوقع ہے۔ کوئی رات دے 8 وڄے بارش تے آہدے پن آ سڳدی ہے۔ اللہ تعالیٰ اپݨے زور آپ کنے جھلے، اساں کجھ نہیں سساندے۔ میں چار پنج ݙینہوار پہلے ہک آوݨ والی اندھاری دا تہاکوں حال ݙتی ونڄے۔ میݙا ہک رشتہ دار ہے، تساں تصویر ہی اوندی ݙیہدے پیو۔ انتہائی اچھا آدمی ہے، حاجی محمد رحیم امداݨی۔ شوریے دے اتے مسیت والے بدروہ تے ایندی ٻہوں ساری کاشت ہوندی ہے، تماخوں دی، نامور کاشتکار ہے۔ ایندے تماخوں دا سودا تھئے، تماخوں تلویندا ٻیٹھا۔ ٹرالی دے اتے لوڈ تھیندا پیا، لوڈ چنڳی بھلی اچی وی نکل چکی ہئی۔ اے تلے جیلے تول تھیندی پئی ہووے نا، ہک شیٹ وتھریندن تاکہ اے کردا بھردا تماخوں جیڑھا ہے او ضائع نہ تھی ونڄے۔ ہوں شیٹ تے آ ویسی، ولا سمیٹ کے چا گھنسوں۔ جیڑھے ویلے آئی ہے ہوا، انہیں آکھے شیٹ اݙر نہ ونڄے، ݙو ملازم تے اے بھرا جیڑھا ہے نا، اے شیٹ کوں قابو کیتی پئن، بھلی ہوا اچ اݙرے نہ۔ ہݨ اے کھڑے تھیا، ہوں شیٹ دے اتے چڑھ کے ٹرالی دی اوٹ گھدی کھڑے۔ اے وہم گمان اچ نہیں آئے کہ جیڑھی لوڈ اتے کڈھی کھڑوں، اے ہی تاں ہوا نال ڈھہ سڳدی ہے۔ ولا اوہو کجھ تھئے۔ او جیڑھا تماخوں اتے ٹرالی کنے نکلیا کھڑا، او شدید ہوا the pressure جو پئے نا، او ایویں ہک بھک دی صورت اچ اتے آن ڈٹھے غریب دے۔ ملازم زخمی تھئن، لیکن انہاں دی حالت ٹھیک ہے۔ ایندے مہرے جیڑھے ہن، انہاں اچ فریکچر آ ڳئے اور جسم دا تلواں حصہ جیڑھا ہے، او کم چھوڑی ڳئے سارا، یعنی مفلوج تھیا ڳئے۔ اینکوں فوری طور تے ہسپتال چا ڳئے، اتھاں ایندی سرجری تھئی ہے، الحمدللہ کامیاب سرجری تھئی ہے۔ تے اے ساݙا بھرا صحت مند تھی کے گھر ول ہوسی، تساں دعا منگائے چا۔ میں اے ݙسݨ دا مقصد اے ہا کہ سو سو خطرات ہوندن، تساں جتنی ممکن ہووے اپݨے آپ کوں سیف رکھیا کرو۔ ہݨ میں ویڈیو دی ݙوجھی ڳالھ دے پاسے ڄلداں، او ڳالھ اے ہے، میکوں ہک دوست نے واٹس ایپ دے اتے ہک ویڈیو بھیڄی ہے۔ او ویڈیو ہے نوجوان دی۔ تے او نوجوان ہونڈا 125 نویں دے ݙانگ چائی تے اوندی سب شے تروڑیندا کھڑا۔ ٹاپے تروڑیندا کھڑا، بیک بتی تروڑیس، ولا اشاریاں کوں ماریس، شیشے چوے ڳئن، ہیڈ میٹر بھنا ڳئے، ہیڈ لائٹ تروڑ رکھیس۔ ولا ویندے پمپ دے اتے اوں کنوں کین دے وچ پٹرول بھرویندے، ولا آ کے پٹرول ایویں موٹر سائیکل دے اتے سارا وٹیندے۔ اے ویڈیو ہئی۔ اوں آکھے، انکل، ایں ٹاپک they اتے تھوڑی جئی ڳالھ کریسو چا۔ میں اوں جوان دی ڳول پھول گھدی، او جوان میݙے علاقے دا ہے، شاید میکوں ڄاݨدا ہی ہوسی۔ تے اساں ݙردے وی ہیسے ادا، کہیں دا ناں نہیں سے گھندے، میں ویڈیو نہیں میں ݙکھلیندا۔ جیڑھا اے کم کریندے او اپݨے سمجھ ویسی۔ تساں شاید تہاݙی نظر پئی ہووے اس قسم دی ویڈیو دے اتے۔ ہݨ میݙا پہلا سوال تے ہے کہ اوہا ویڈیو پھردی گھردی یا کہیں ٻئے بندے دے تھرو میں کنے پڄ ڳئی ہے، ایندے کہیں بھرا، والدین یا کہیں ٻئے رشتے دار کنے نہ ہوسی پہنچی۔ اچھا، اساں سرائیکی جیڑھے ہیسے نا، بدقسمتی نال ٻہوں تھوڑا ترے چار قسم دے ٹیلنٹ رکھدوں۔ ہک تے معذرت دے نال ساݙے سرائیکی بھرا جیڑھے ہن، اے ڳالھ مندا کڈھ کے، بد زبانی کر کے کہیں ٻئے دے خلاف وائرل تھیوݨ دی کوشش کریندن۔ ݙوجھا جسم ݙکھا کے، شو بازی کر کے، ٹھمکے شمکے لا کے، ایسے انداز اچ، سٹائل اچ، یعنی اپݨے آپ کوں ویڈیو بݨا تے پیش کرݨے، وائرل تھی ونڄو۔ ٻہوں سارے میݙے سرائیکی وسیب دے وائرل کردار ایویں ہن پئے، تساں ڄاݨدے ہو، یا نقصان کریسن، لڑایاں بھڑایاں کریسن، پوزا پنگا ݙیسن، ایہے ٹیلنٹ ہن اساں سرائیکیاں دے۔ میں سرچ کریندا پیا ہمی، اے دنیا دے جیڑھے کامیاب ٹک ٹاکر ہن، اے کیا کریندن اتنے وݙے جو ہن؟ میں ٹاپ فائیو ٹک ٹاکراں the search کیتی ہے۔ اچھا، جیڑھے او ٹاپ فائیو انفلوئنسر ہن، ٹک ٹاکر ہن، او پوری ورلڈ لیول they اتے۔ دنیا پوری دے وچ، یعنی کہ او ٹاپ دے پنج جیڑھے ہن نا ٹک ٹاکر میں ݙٹھن، انہیں the account ہک ہک دا ونڄ کے میں ݙٹھم کہ اے انہیں the content کس قسم دا ہے۔ جیڑھا فرسٹ نمبر دے اتے ہک سیاہ فام ہے، میکوں ہݨ ناں پراپر یاد نہیں، خابی لیم ہے میرا خیال ہے اوندا ناں۔ او شکل و صورت کنے شودا انتہائی ڳیا گزریا ہے۔ او سائلنٹ ویڈیو بݨیندے، الیندا کائنی، خاموش ویڈیوز بݨیندے۔ او اپݨی ویڈیو نال ایسا کوئی انٹرٹیننگ چیز نہ ݙکھلیسی تہاکوں یا کریسی، تساں جیندے نال خوش تھی پوسو۔ میکوں اے ݙسو، کہیں کوں مندے کڈھݨ نال ہی کہیں کوں سکون ملدے یا تفریح ملدی ہے؟ پوزے ݙیوݨ کوں تساں انٹرٹینمنٹ آہدو، یا چیزیں کوں بھن تروڑ کر کریں تساں کوئی انٹرٹینمنٹ، تفریح سمجھیندو؟ مہذب دنیا دے لوگ نا ایسی چیزیں کوں تشدد دے زمرے چ آندن۔ مہذب دنیا دے جیڑھے لوگ ہن نا، او انہیں چیزیں کوں ݙیکھݨ پسند نہیں کریندے، تساں جیں کوں انٹرٹینمنٹ سمجھی ودو۔ ادا اینجھے جوان جیڑھے کم کریندن نا، انہیں دے کوئی وارث ورثا میݙی ویڈیو ݙیہدے پئے ہو، تو پلیز انہیں دے اتے غور کرو۔ اے ایویں ہے کہ اپݨے پیسے ݙے کے شراب گھنو، شراب پیوو اور اپݨے جسم دا ستیاناس کرو۔ میکوں ہݨ نہیں پتہ او چیز تہاݙی اپݨی ہوندی ہے یا کہیں ٻئے دوست دی ہوندی ہے۔ میکوں تے اے ݙسائے نے کہ اے وائرل تھیوݨ واسطے کم کریندے، کہیں دوست دی ہی کوں ایندی مکی ہوئی ہوندی ہے کہ میں جیڑھی چیز بھنیساں، او تیکوں جینوئن پوا ݙیساں، جتنے پیسے دی وی ملے۔ اے صورت حال ہے۔ یعنی اپݨے پیسے نال شراب گھدی ہے، اونکوں پیتے، اپݨے جسم دا ستیاناس کیتے، ولا اونکوں ٹھیک کرݨ دے اتے مزید پیسے لاوݨ۔ یار کمال نہیں ہوڳئی؟ کوئی ٻئے طریقے، کوئی ٻیا ٹیلنٹ یار، سرائیکی وسیب والے، مہربانی کرو یار۔ ہݨ میں ڄلدا ویڈیو دی آخری ڳالھ والے پاسے۔ لاہور دی ہک عدالت دا سین ݙو ترے ݙیہاڑیاں کنوں چلدا پئے، سوشل میڈیا تے ایں ویلے وائرل ہے۔ انہاں ٻچیاں ہن، اوں خاتون دیاں چھی ست ٻال ہن، بالغ ٻچیاں ہن۔ عدالت دے وچ او نواں نکاح پا کے جیڑھے ویلے اپیئر تھیندی ہے، بیان ݙیوݨ آندی ہے 164 دا، او جج صاحب کوں آہدی کہ میں اپݨے نویں شوہر نال ویساں پئی، میں ہیندے نال نکاح کیتے، میں ویندی وی ہیندے نال ہاں۔ جج صاحب آرڈر ݙے ݙتے کہ گھن ونڄے۔ جیڑھے ویلے پولیس گھن کے اونکوں ٻاہر آندی پئی عدالت کنوں، ٻال روندے رہ ڳئن، چمبڑدے رہ ڳئن، پٹیندے رہ ڳئن۔ اوں مائی کوں کجھ اثر وی نہیں تھیا۔ او اپݨا نویں پئے دے نال ڳئی ہے پئے۔ ہݨ میکوں اے سمجھ نہیں آندی، پاکستان دے وچ تھیندا کیا پئے؟ قانون نے طے کیتے کہ اتنی عمر کنوں پہلے تساں نکاح نہیں پا سڳدے۔ اچھا، اے متعدد واقعات تہاݙے سامݨے آئے ہوسن، میݙے سامݨے ہن، تساں میڈیا نال منسلک ہوندو۔ ٻہوں سارے ٻال جیڑھے انڈر ایج ہن، انہاں دے نکاح تسلیم ہی کر گھدے ڳئے ہن، انہاں دی حوالگی وی نویں لوکاں دے کر ݙتی ڳئی ہے۔ اے کیا ہے؟ ہݨ او شوہر جیڑھے کنوں او نس کے آئی ہے، کیا اوں کنوں طلاق تھی ڳئی ہے؟ یا خلع کیتی سی عدالت دے وچ، او ایہو تھی ڳئی ہے؟ تریمت دا نکاح دے اتے یار نکاح پو سڳدے؟ جے او شرائط و ضوابط پورے نہیں کیتی ودی، تو جج صاحب ہوں کنے پچھے، بی بی تیں نکاح کیویں کر گھدے ایندے نال؟ تیݙے پئے کوں تو تیݙا پتہ کائنی۔ او تو ودا رولی، اوں تو رپورٹ کروائی، میݙی رن رل ڳئی ہے۔ توں ٻئے جوان نال ودی آویں، اڄ ولا ساکوں آ کے اتھاں آہدی کھڑی، میں نکاح کیتی کھڑی ہاں۔ گودا اے گورکھ دھندا ہے، میکوں سمجھ نہیں آندی پاکستان دی۔ اے کیہو جہاں ملک ہے، چلدا کیویں پئے؟ اللہ تعالیٰ ہر کہیں دی عزت حرمت دی حفاظت کرے۔ تہاݙے مال، رزق، شان شرم دی خیر ہووے۔ یار اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔